دادوء جو شهر آ. دادوء جي شهر ۾ پاڙي ۾ گهٽي ۾ منٽن ۾ هڪ ڇوڪري لڀي پوندي، ايندي ڇوڪري اتي ئي جڏهن سائين گهٽيء ۾. ها اچي ٿي، اچي ٿي، اچي ٿي، ڏيندم. جيڪا مون کي وڻندي آ، اها ته ڏٺي اٿم. ايندي به اها ئي. انڪي بنڪي بون ڪي بادل سلون ڪي جگڙم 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 چائنا جي هجي اچا پوچو پوچو چوپا اچا پوچو پلا نا چوپا چوپا نا اچا ايڏا به ناهي با جواب ڏني من ايڏا به ناهي. السلام عليڪم يا علي مدد. وري سلام ورايس. السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد. ڪون ٻڌئي؟ ها ٻڌو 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 دڙڪا ٿي ويا بابا دکي به آهي. ٻڌ رڙ ڪري ٿي ڳالهائي مرچن جي ٻوريء تي ويٺي آهين ڇا؟ ڇو؟ ڇڙي يا سگهي؟ نه مان ڇڙي آ. ڇڙي معنيٰ اڪيلي آ پلاٽ خالي آ. انهي پلاٽ تي مان پنهنجو جهنڊو هڻندس. ٻڌ ها. شادي ڪر. شادي؟ ڇو؟ ڪنهن سان؟ مون سان ڇو؟ ڇو مان توسان شادي ڪريان؟ ڇو منهنجو سامان سڙيل آ ڇا؟ نه مان شادي ڪندم ئي ڪونه. چري چري آ شادي نه ڪندي ڪنواري مرندي قبر ۾ ملائڪ موچڙا هڻندي. توسان نه ٿو ڪريان شادي. ڇو؟ نه مان نه ڪندم. شادي ڪر. مان پيء کي اڪيلو. ٻڌي ڪونه. نه مان شادي نه ڪندم. شادي ڪر چري چري. ڏاڍي ڀلي آهيان. واري رجني ڪا ڪوس ۾ ماکي اچي. چرچا ڪونه ٿو ڪيان تون ڏاڍي ڀلي آهين مون کي وڻي ٿي الله. هي منهن ڏس ڄڻ لم ۾ ڊٻو ٽنگيو پيو آهي. شادي نه ڪندين مون سان. چري چري آ. پرڻجي پوء فائدو اٿئي. ڪهڙو فائدو؟ هاضمو درست، سسٽم سڌو، جيڪو کاء سو ٻاهر. الله! چري مون سان شادي ڪندين؟ ڇهين مهيني 13 ٻار، ٻج وجهه ٻچو ٻاهر. چڱو توکي ٻه ٽي سوال ٿو پڇان انهن جا مونکي جواب ڏي پوء ڀلي مون سان شادي ڪجي. ڪهڙا سوال؟ جيڪو سوال ڪنهن جواب مونکي ها ۾ ڏجي. هيء نه مڃندي هاڻي مڃندي ته ڏسجو اتي ئي پرڻباسون ڀاء. تون سهڻي تعريف ڪر هجي نه جي هي. تون من موهڻي تنهنجي مور جهڙي ٽور تنهنجي هڻي جهڙي چال. تون منهنجي زال مبارڪون ڀلي. تون پاڻ ڪئي ها ها ته پوء مان چيومانء ته نه ها ڪئي. اڙي وري ڦري وئي. ها ڪر ها صحيح. مان خوشبو مان آسمان مان پياس مان تنهنجو سڳو پيء. نه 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 زبان چم جي ڪنهن نه ڪم جي تڪڙ ۾ ترڪي ويو. ٻڌ هڻان هيڏانهن پيو نڪري هيڏي ويو. نه نه شادي مون سان ڪر. ائين نه ڪر شادي ڪر. نه ڪندينء؟ اڙي ڪاڏي ويڙهيا ڇو؟ اڙي گانو هلاء ان ۾ پرچايانس شادي ڪين ڪندي؟ گانو هلاء پرچايانس.